السلام علیکم دوستو تے بھراؤ، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٻیا حال ݙیو، ٹھیک ٹھاک ہو؟ ٹائٹ فائٹ ہو؟ اساں جیڑھی ویڈیو بݨیندے ودے ہیں، تہاکوں موسم دے بارے وی ݙسیندے پئے ہیں۔ موسم ساݙا ماشاءاللہ چینج تھیا ودے۔ تے اساں آئے ودے ہیں ایں ٹائم اپݨا چاچے منظور آلے بٹھے دے سامݨے، ݙیہدے پیو سو سلھاں تھپیاں پئن۔ تے اڄ ہے تاں چھٹی، تے ویسے سلھاں تھپیاں کھڑین۔ تے بارش دا امکان ہی بݨیا ودے، تہاکوں ݙکھیندے پئے ہیں، جھڑ شڑ بݨیا ودے۔ اساں آکھیا دوستاں بھراواں کوں ماحول ݙکھا ݙیوں۔ موسم ماشاءاللہ پیارا بݨیا ودے۔ تے اساں اپݨی اڄ دیوار ݙیوݨی ہے۔ سلھ ساݙی ڳئی پئی ہے۔ تے بارش آ ڳئی تاں ولا کم خراب تھی ویسی۔ بس میں ایݙے ویندا پیاں، اتھوں تھی ڳیاں، ولا ویندے ہیں تاں ولا دیوار ݙیندے ہیں۔ امبلیاں شمبلیاں ݙیکھ گھنو دوستو بھراؤ، امبلیاں ہݨ ماشاءاللہ گٹک پکاوݨ تے آ ڳئن۔ ٻیا حال ݙیو دوستو بھراؤ، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ چینل ساݙا صحیح چلدا پئے نا۔ کل ساکوں فون کیتی پئے ہن دوست بھرا دبئی توں، اپݨا مولوی یوسف فون کیتی پیا ہئی، ماشاءاللہ آکھے چینل تیݙا ماشاءاللہ ݙیہدے ہوندے ہیں، چنڳیاں چنڳیاں ویڈیو بھیجا کر، صحیح ویڈیو ہوندن ماشاءاللہ، ماحول ݙکھایا کر۔ ٻیا رانا محمد آصف، اوہی ساکوں ݙیہدا ہوندے، اوہی یاد کیتی پیا ہئی، فون کیتی پیا ہئی۔ بھئی ساݙا ناں گھن تے ویڈیو جیڑھی بݨیسیں اساں ݙیکھسوں۔ ٹھیک ہے دوستو، تہاݙا ناں گھن تے اساں ویڈیو بݨیندے پئے ہیں۔ تے ساݙے چینل کوں کوشش کریسو، سپورٹ کیتی رہسو۔ ٹھیک ہے دوستو، تے اے تہاکوں امبیں شمبیں دا ماحول وی ݙکھیندے پئے ہیں۔ ٻیا حال ݙیو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ شور مار کولوں تے ٹپ آیا، شور مار دی فرمائش آندے ہاوے، لیکن شور مار کولوں میں ٹپ آیا۔ اصل اچ شور مار کولوں میں ودھام تے میں لائیو چلایا، میں آکھیا کوئی دوست بھرا آسی تے انہاں کوں لائیو ݙکھا ݙیسوں۔ بس ولا اتھوں کر ولا کل عید آئی نا، ول عید دی وجہ توں اڄ ول رمضان شریف تاں ہے کائنا، ول عوام زیادہ طور ستی پئی ہوسی، حالی سکون اچ ہوسی۔ اساں آکھیا ول ویڈیو بݨا ݙیوں۔ امکان تاں بݨیا کھڑے بارش دا۔ ہݨ ماشاءاللہ فصل تاں ہر کہیں چا گھدن اللہ دے حکم نال۔ ہݨ بارش آوݨی چاہیدی ہے، بارش آسی نا، اے جیڑھی ݙیہدے پئے وے دھوڑ مٹی تھئی پئی ہے۔ اے امب ہن، انہیں کوں میں ماشاءاللہ ساول سوہݨی سوہݨی نظر آوݨ پئے ویسی جلے بارش آسی۔ جھڑ وہاں بݨیا چنڳا ودے، بارش آ ونڄے۔ ٻیا دوستو بھراوو، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ کریسی ٹھیک ہوسو۔ اے دوستو بھراوو، بھنڈیاں رادھیاں پن، بھنڈیاں۔ اے توریاں تھی ڳیاں، کدو شریف تھی ڳئے۔ اے ݙیہدے پیو سو۔ سامݨے میں آیا وداں اپݨا باقر سائیں دی دربار دے قریب، سامݨے آیا وداں۔ اے سائیں رکشے والا جوان آندا پئے۔ دوستو، اساں آ ڳئے ہیں ماشاءاللہ اپݨا باقر سائیں دی دربار شریف تے۔ ݙیہدے پیو سو دربار شریف ہے۔ اے سائیں چھوٹی مسجد ہے۔ مکھݨ ویلے۔ ٹھیک ہے دوستو، بھراوو، ٻیا ٹھیک ہوسو، اللہ خیر کرے۔ ٹھیک ہے۔ انشاءاللہ ول اڳلی ویڈیو وچ ملاقات تھیسی۔ السلام علیکم۔